ݙیہدے پئے یوٹیوب چینل لئیے دا غریب۔ میں تہاݙا دوست حاجی محمد۔ اے ݙیہدے پئے پچھوں میری گݙی لوڈ تھی کھڑی فرنیچر دی۔ اے راولپنڈی دے وچ ہے، بحریہ ٹاؤن۔ اے اتھاں فرنیچر گھن کے ونڄݨے۔ اے کجھ فریج ہے، کوئی ݙو اے سی ہن، کوئی گدے ہن، ݙو پلنگ ہن، ݙو کرسی ہن، ہک موٹر سائیکل ہے۔ بھائی جان، ملدے ہیں تہاکوں اڳاں ونڄ کے، ویٹ کرو۔ واں بھچراں چوک ہے جائے گھݨے۔ اے سرگودھا روڈ ہے، جہاز چوک ہے۔ اے ساݙی منزل ہے، موسیٰ خیل والی پہاڑی۔ اے میانوالی روڈ ہے۔ ݙیہدے پئے۔ اے اساں ہݨ راولپنڈی والے روڈ تے ویندے پئے ہیں تے اے یعنی کہ ونڄ چڑھسی، اللہ خیر کرے، موسیٰ خیل والی پہاڑی دوروں، موسیٰ خیل شہر دے وچ چڑھسی۔ شہر وچ ونڄ کے بعد موسیٰ خیل پہاڑی تے ونڄ کے تہاکوں ملدے ہیں۔ السلام علیکم بھائی جان، اساں آئے کھڑے ہیں موسیٰ خیل والی پہاڑی دے اتے۔ اڄ میکوں روزہ ہے، اڄ چوتھا روزہ ہے، ماشاءاللہ ویسے وی چوتھا روزہ ہے، میکوں وی چوتھا روزہ ہے۔ ݙیہدے پئے روڈ ہے، میرے پچھے روڈ ہے، موسیٰ خیل والی پہاڑی ہے۔ ساݙی منزل اڳاں ہے، اتھوں تلہ گنگ تقریباً 75 کلومیٹر ہے۔ ݙیہدے پئے پچھوں مشیناں لڳیاں کھڑیاں، اے پچھوں پہاڑی کٹائی ویندی ہے۔ آؤ ہݨ تہاکوں اڳاں مین روڈ ݙکھیندے۔ ݙیہدے پئے اتے اے دیوار، اڳے پہاڑی دے اتے اتے ویندا روڈ۔ ہݨ یعنی کہ پہاڑی کوں کٹ کے اے روڈ بݨائے نے۔ اے یعنی کہ ٻہوں ہی اچا ہے، 10، 15 منٹاں دا سفر اے تھی ویندے، لیکن اڳے 2، 2 گھنٹے، گھنٹہ گھنٹہ لڳ ویندا، رش ہوندا، حادثے تھیندے ہن، اللہ معاف کرے۔ تے اے ماشاءاللہ ہݨ بہترین کھلی بݨائی نے، ݙیہدے پئے وے، بڑی زبردست ہے۔ اتھاں پہاڑی دے اتے چڑھدے واری گݙی دا چوتے چوں دھوں نکل پوندے۔ ݙیہدے پئے وے شاہ زور، اللہ ڄاݨے کیڑھی شیڑھی لوڈ ہے، لیکن مسیں چڑھدی ہوندی ہے۔ اے تقریباً پورا سفر 15 توں 20 منٹاں دا ہے۔ میں یعنی کہ تھوڑے تھوڑے تہاکوں سفر ݙکھینا نا، نظارے کرینا نا۔ اتھاں چھاں ہے بڑی مزیدار، بڑی ٹھڈی ہوا چلی کھڑی، بڑی سوہݨی ہوا۔ ویسے ٹائم تھیندا پئے تقریباً 4 وڄ کے 26 منٹ۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے نظارہ ݙیکھو، بہترین نظارہ ہے۔ اے سامݨے ݙیکھو، ݙیہدے پئے وے، اے جانور ہی ودن اتھاں۔ ویسے وی جنگلی جانور ہی تاں کافی ہوندن رات کوں، باندر تھی ڳئے، یعنی کہ کافی ہوندن جانور۔ اے سامݨے بورڈ ݙیہدے پئے وے جتھاں اے ہرے رنگ دا ہے، اے بندے جتھاں ٻیٹھے، اڳے اے روڈ آ چڑھدا ہا، یعنی کہ اے روڈ۔ ہݨ یعنی کہ اے بݨائے نے، اے سامݨے جھیل ہے، ݙیہدے پئے وے، اے اچی پہاڑی ہے، کاپی ہوئی ہے، اے ݙیہدے پئے وے جھیل ہے، ٻہوں وݙی جھیل ہے، ݙیہدے پئے وے۔ کیمرہ ہکی جا تے نہیں کھڑدا پیا، یعنی کہ جمپ وی ہن۔ ٻہوں اچی جھیل ہے، اے لہائی ہے پہاڑی دی۔ اتھاں اگر میں یعنی کہ بریک دے اتے لت رکھی وداں تاں یعنی کہ گݙی سلو سلو ویندی پئی، اگر بریک چھوڑاں تاں ٻہوں ہیوی سپیڈ تھی ویندی، یعنی کہ اتنی ریٹ ہے۔ اے موسیٰ خیل دی پہاڑی آ ڳئی، اڳاں ملدے ہیں، ویٹ کرو۔ تلہ گنگ کراس کیتی ویندے۔ اے ٻاہروں ٻاہر بائی پاس ہے تلہ گنگ دا۔ تلہ گنگ دا علاقہ ݙیکھو، بہت خوبصورت علاقہ ہے تلہ گنگ دا۔ اے ݙیکھو۔ بہت ہی خوبصورت علاقہ ہے تلہ گنگ دا۔ اے جی مندرا ٹول پلازہ ہے، مندرا ٹول پلازہ، لاہور روڈ، جی ٹی روڈ دے اتے۔ جی مندرا ٹول پلازہ۔ اساں رات دی تہاکوں ویڈیو بݨا کے نہیں سے ݙکھا سڳے، مندرا ٹول پلازے دے تے تہاکوں ویڈیو ݙکھائی ہئی، لیکن اساں ہݨ آئے ودے ہیں تاں گجر خان، اے جی ٹی روڈ ہے، اے ݙیہدے پئے وے، اے جی ٹی روڈ ہے لاہور والا، لاہور تے جیڑھا اس راولپنڈی آندا ہے۔ اے گجر خان ہے وچ، اساں اتھوں سامان ونڄ لڳا ہے، لݙا ہے، یعنی کہ میانوالی دا ہک پیٹی ہے کجھ، تے تھوڑا بہت سامان ہے، یعنی کہ اللہ پاک خیر کرے۔ بس چکوال جل کے تہاکوں پہاڑیاں شہاڑیاں ݙکھینے، تے معذرت کرینے کہ رات تہاکوں ویڈیو بحریہ ٹاؤن دی نہیں سے ݙکھا سڳے۔ اللہ پاک خیر کرے، ملدے ہیں چکوال۔ اے ݙیہدے پئے وے چکوال کھڑے ہیں انٹرچینج بالقصر دے اتے۔ اے ݙاند نپی کھڑن بندے۔ پچھوں ہک ݙاند چھڑیندا پئے۔ ٻئے یعنی کہ نال نال۔ ݙیہدے پئے وے۔ اے اساں میانوالی دا سامان لݙی ودے ہیں۔ میانوالی وت پہنچ کے تہاکوں ملدے ہیں۔ اساں جی آ ڳئے ہیں تلہ گنگ دے ایریا اچ، ٻہوں پہاڑی اچی ہے، ݙیہدے پئے وے پہاڑ جی اڳے۔ جمپ بھی بڑے نے یار۔ ݙیہدے پئے وے پہاڑ۔ اللہ پاک خیر کرے، میانوالی اساں سامان لاوݨے۔ اللہ پاک خیر کرے، بس اے آندے پئے۔ اے ݙیہدے پئے دریا ہے۔ اے دریا ہے، ݙیہدے پئے۔ اے نئیں کوئی جیلے پاݨی شاید آندا ہے تے وت واہندی ہے۔ ٻہوں کھلا ایریا، ݙیہدے پئے۔ اے انہوں نال گھݨا ہی ہے۔ اڳاں ملدا ہے اور بھائی جان۔ اے فیصل مسجد دی نقل ہے نا۔ ݙیکھو۔ ݙیہدے پئے وے، او سامݨے چھوٹی چھوٹی وستی نظر آندی پئی۔ ݙیہدے پئے وے۔ اے اساں تلہ گنگ توں شہر توں کراس کر رہے ہیں۔ ہݨ اے ݙیہدے پئے پہاڑ، اے ٹٻے ہن۔ کتھائیں پتھر آ ویندن، کتھائیں ریتا آ ویندے۔ اللہ پاک دے کئی نظام ہن۔ ݙیکھو۔ اے ݙیکھو۔ پل نالہ سری۔ اے ݙیکھو۔ ݙیہدے پئے میانوالی آ ڳئے ہیں۔ میانوالی چوک ہے۔ سامان لائے سے۔ میانوالی والا چوک، جہاز چوک۔